منجا بارو عزیزو ان رتے دیر شہر جی جماعت دیندارو کلمے وارو پیارے محمد عربی جا پیارو اواں کی مبارکا جو اجو کی رات دے اندر اللہ تعالی تواں کے پنجے پاک گھر میں وہارے پاک کلام جو بدھن نصیب فرمایا ڈاڈے آمین چو اجو کو موضوع آہے دوزخ جے میں جہنم بھی بیان کیو ویندو قبر قیامت موت اے جنت سب جو سبحان اللہ جے کا تعریف اللہ سائیں جنت جی قرآن میں کیا ہے اوہے نعمتوں بھی ظاہر تھیندیو سب جو سبحان اللہ جہنم جو ذکر بھی قرآن میں بیان فرمایا تھی اوہو بھی بیان تھیندیو موت جو منظر بھی آئے تو کیوں تو موت اچے ایو انسان جو کو گھمندو تھو وطے فرندو تھو وطے پکھن میں ویٹھو آ بنگلن میں ویٹھو آ مارن میں ویٹھو آ کا گھڑی اوا ایڑی شے آئے جے کا ہن جے جسم ماں تھی لکری ونے تہے بیکار تھو بنی گئے این قیامت بھی آئے وڈو دھماکو آ انیا کے بھی مننو پاندو اساں کے تا اج کھاؤں پیوں گھموں اٹھوں ویہوں کو دی اوو تھیندو جو اللہ دے آڈو حاضری بھلی پیندی انصاف وارو ڈہارو بھی اچنو آ عمل نہ منجے تارا دیے جے تور وارو ڈہارو بھی اچنو آہے جے کو 50,000 سال گرمی جو ڈہاڑو ہوندو جے میں مانو پگھر میں پیا گوتا کھیندا اوہو ڈہاڑو بھی ضرور اچنو آ انیا کرے فرما دو یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم اگے ورما دو قرآن میں یوم ترونہا تذہل کل مرضیت اما ارضعت وَتَذَوْ كُلُّ ذَاتِ حَمِلٍ حَمْلَهَا وَتَرَ النَّاسَ سُقَارَى وَمَا هُمْ بِسُقَارَى وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ دادیان چو سبحان اللہ اللہ دی فرما تو پوری دنیا جان سان ہو اتقو ربکم دجو پانجے اللہ کھاں کہیں کھون دجو ہوں اے انی دردناک دہارے دے نظر کہو وڈے میں وڈو دہارو تھی نو 50,000 سال جو
جہیں دہارے دے اندر جو کوئی کہیں جو باہر کھڑی نہ سکندو ابو پٹر کھوں بیزار ہوندو اما نیانی کھوں بیزار ہوندی مرشد مرید کھاں بیزار ہوندو استاد شاگرد کھاں بیزار ہوندو وہ دی یاد کیو پتر جی نیکی کھٹن دی تا بابو نہ دیندو بابے جی نیکی کھٹن دی تا پتر نہ دیندو نیانی جی نیکی کھٹن دی تا اما نہ دیندی اما جی نیکی کھٹن دی تا نیانی نہ دیندی مرشد جی نیکی کھٹن دی تا مرید نہ دیندو مرید جی نیکی کھٹن دی تا مرشد نہ دیندو قرآن فرماتو لا تزر وازرتم وزر اخرى سب نا دیان چو سبحان اللہ انہی دیارے دی اندر اللہ دی آدھو حاضری بھرنی پوندائی تینجے کرے اتوں جو سمر تیار کر جے کے پگھر میں پیا گوتا کھیندا کہیں کہ چیل تیں پگھروں دو کہیں کہ سینے تیں پگھروں دو کہیں کہ گوڑن تیں پگھروں دو پر کہ ایڑا جوان بھی ہوندہ جو انہی دہارے جے اندر اللہ جے عرش جے شام جے تھوں بیٹھا ہوندہ مولا دی ورما دو قرآن میں یوم ترون رہا تزحل کل مرضعت اما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب الله شدید سچو آ قرآن کن اللہ ورما انہیں دی تواں دسندو جو کھیر پیا کمن کو بچا وسری ویندا کیڑو اماں کے بچو پیارو ہوندا ادھ رات جو چیں کندو مٹھی اماں نند پھٹائے چھاتی ز لائیندی تے انہاں دی اماں کے بچا بھی پیارا نہ ہوندا ایڈو دردناک ڈہارو ہوندو انہی دی خدا جے آڈو حاضری بھرنی تھی پو اوہے عمل ہجنی اوہو کرے حل ہتاں جو قیامت دی تجھو بچا تھی ونے سب چو سبحان اللہ اللہ دی ورما تو سارا مانو بے ہوش تھی ویندا بدھ جاں وترن ناس سکارا مانو بے ہوش تھی ویندا مانو چوندا تے بو کن نشو کیوا کہ پچھا کرن والا پچھا کندا اللہ ورما تو نچو تنوں دو ایڈو مال اللہ جو عذاب سخت ہوندو جو مانو عذاب میں بے ہوش تھی ویندا یاد رکھی شد جو انی دین جے اندر خدا کرے اواں سانگے اوہ ہوش جے جو پیارے محمد کے علی سجانوں سب جو سبحان اللہ انی دی خدا کرے اواں سا عرش عظیم جے ہیٹھاں جوں انی دی خدا کرے پانجو اللہ اواں سا دے فضل کرے جو ہی قبر میں اٹھوں تے پٹ جا لگا اللہ پانجے فضل سا نصیب کرے ڈاڈیا امین چو تے برابر وہا قیامت جے کا بھوگ سمجھو ایتھوں آئے اللہ ورما تو اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها ڈاڈیا جو سبحان اللہ
مولا ورما وہ دی یاد کر جینی دھوڑی وین دی زمین زمین پنجا بار باہر کڑی چلائی نی رڑیوں لکری وین دیوں مانن کھوں تے چھاتی وا زمین کے یا قرآن تے ورما زمین گالائیں دی پر این کھوں بھی کا طاقت گال رائن واری نہوں دی ماں خدا ہی نی اگوں گال رائن ملا تو کھوں دو پچھاں جے کو اللہ زمین کو گال رائے سگے تو او خدا تجھے مجھے حتن پیرن کو بھی جو گال رائے سگے تو چو یا طاقت در آہے طاقت کن گال رائے ماسا زمین گال رائیں دی اے حت پیر گال رائیں دا اليوم نختم علا افواہیم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانو یکسبون آئے خدا جی طاقت کن گلائے مسا قرآن تو ورمائے ہتھ گلائیں دا پیر گلائیں دا وری چوری اسی پارے میں تو چھے تے اکھوں بھی گلائیں یوں شاہدی رینیوں کن بھی شاہدی رین دا قرآن تو ورمائے جسم جی کھل بھی شاہدی رین دی اُزن کے میاروں کرے چوندو تہاں موسان کا دبائے میں سرنو قرآن تو ورمائے اُزوہ چوندہ قالو انتکن اللہ اللذی انتک کل شیئیوں وہو خلقکم اول مرتیوں وَإِلَيْهِ تُرْجَعُونَ سچو آ قرآن کیوں گلائے گلائے ماسا عزوہ چوندا اسی پان نتھا گلائیوں اوہو رب تو گلائے جے کو ہر شے کو گلائیں دو آہے وہ محل یاد کجائیں زبان تے مہر لگی ویں دئی ادوا پیا گلائیں دئی تینجے کرے اوہے کم کر ہر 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 منہار اوہے کم کر جو قیامت جے دی تو قبر موتھن دو ونے یہ ہورا تجھے انتظار میں جن پٹ جا وگا تجھے انتظار میں جن اوہو دین تھے عمل نامن تجھے تارا دیا جی جی توڑ کئی ونے دنے کنوارو پڑ گورو تھے گناہ نوارو ٹنگ جی پائے تلے فرما تو قرآن مجید اندر فمن سکلت موازینہ فاولائک هم المفلحون اگے فرما تو ومن خفت موازینہ فاولائک الذین خسروا انفسهم فی جہنم خالدون اللہ ورما تو جن جو نیکنوارو پڑ گورو چھو وہ کامیاب تھی ہو جن جو گناہنوارو پلو گورو تھی پیو نیکنوارو حلکو تھی پیو یو خسارے میں ویو خدا کرے وہ دین تھے جو تواسا جو نیکنوارو پڑ قیامت وارے دیو تارا جی جے طور میں گورو تھی ونے اتے دل گھرے و تھی کہ ننگل آئے تمہاں ساں پڑ گورو تھے نا کیڑو جو نیکن جو جن جو گناہ نوارو پر گورو تھیو اوہ تا جہنم میں حلے ہوئے نو جاتے کو سدب دنوارو نوند اہی پئی نوند مددگار کوئی نوند وما للظالمین من انصار اڑے ظالم جو کو بھر جلو نہ ہوندو سدن بدھنوارو نہ ہوندو مددگار نہ ہوندو جے جے گناہ جے تارا دی وارو پڑ گورو تھیو جے رب کے ناراض کیو جے کو خدا جا بھائیو آ دنیا میں بنائے مری آیو جے کو شرک کندے مری آیو زنا کندے مری آیو چوریوں کندے مری آیو گلا کندے مری آیو ایہو کامیابی دے مندل تے نہ پجندو ہاں اوے مانو بھی ہوندا جے کے قبرن میں اٹھندا ہکڑا اوے ہوندا جن کے سجیت میں عمل نہ ملنا بیا اوے ہوندا جن کے کھبیت میں عمل نہ ملنا جن کے کھبے میں ملو پڑھندو بھی روندو بھی جے کے سجیت میں ملو پڑھندو بھی کھلندو بھی جنت دے بھی روانو تینو قرآن تو فرما جن کے سجیت میں عمل نہ ملو چوندو ہاں مقرؤ کتابیاں
اے عمل نامو تموں جو پڑھو ہترو ماریوں لکھیوں پئن پٹ جا وگا لکھیا پئن ہورا مجھے انعام میں لکھیوں پئن سون جا محلات مجھے انعام میں لکھیا پئن پڑھندو بھی کھلندو بھی جے کے کھبیت میں ملنا میں ملیو چوندو لم او تا کتابیا نہ ملیا سدھو سوین میں جہنم لگو پیو آ ماں کاڈے ونجا اج تو ماں جہنم جے باج ستے ہی نہ صحیح سن حکم دیندو ملائکو وارو کیو او جن مجھے قران جی آیتن کے کوڑو کیو تلفا وجوہم النار وهم فیھا قالہون ان جا باسا موڈم بھیا ویندا تو تو پچھا یہ موقع لگے باہ تو مو سونو تھیندو کہ نہ کارو تھیندو ڈاڑیاں گا خدا باہ کو بچاوئی ہاں سنو مو تجھو کیا تھی نو نماز جے کرے چیرو سنو تھی ویندی ذکر جے کرے تجھو چیرو سنو تھی نو قرآن جے تلاوت جے کرے تجھو چیرو سنو تھی نو پیارے محمد جے غلامی جے کرے تجھو چیرو سنو تھی ویندو تجھو چیرو تدے سنو تھی نو جو نیکی جا کم کندے وہ تجھے چیرے میں ایری قرآن واری لائٹ نماز واری لائٹ روزے واری لائٹ ذکر واری لائٹ تجھے چیرے میں اچھی ویندی جو حوراں بھی تجھے حسن جو تاب نہ جھلے سکنیوں یہ نور سان علی رو برو اللہ جو دیدار کرے ڈاڈیا جو سبحان اللہ ماں عرض پہ کم تا آہے قیامت کنن گلاما سا وڈو دردناک دہاڑو قیامت جو تھینو جو قرآن مجید دے اندر اللہ سے فرما تو ونفخ فی السور فاذا هم من الاجداس الی ربهم ینسلون او جڑی پھوکی ویندی سور سارے جا سارا قبرن مول کری ڈوڑیندا ڈوڑیندا ماں پال ہار جے طرف ویندا رڑیو کرے چوندا کالو یا ویلنا من بعثنا من مرقدنا حالا ما وعد الرحمن وصدق المرسلون چوندا کہیں ویل کیو سان کے آرام مارن جان تو کہیں اتھاریو او توڑے قبر میں نانگ پیا ڈنگینن ملاک متھو گرز پیا ٹھوکینن توڑے قبر جی بھیڑ پیلنی بئی پاسروں پاسرن میں ایے ملی وینیو جی مندرا مندن میں ملی وینان یاد رکھ انہی قبر میں نانگ بھی تھی انہی قبر میں وچھوں بھی تھی انہی قبر میں تلیو ماکوڑا بھی تھی پر جے ایا قبر بشت جو باغ بنائنی تھی تب قرآن مجید کے چمڑو سب ڈاڈا چو سبحان اللہ ہن رسی کے مضبوط کرے وٹھ پو بارہ من مٹی جا ہوندا اندر باغ لگی ویندی تری ورما تو وا تسمو بے حبل اللہ جمیعا ڈاڈا چو سبحان اللہ مزو آہے قرآن میں کن چامیا مزو اللہ فرمائے مجھے قرآن جے رسیہ کے مضبوط کرے وٹھو سہی پنج دہ پندرہ فرمائے سارے جا سارا مجھے قرآن جے رسیہ کے مضبوط کرے وٹھو آؤ ہو ڈیو بھی یاد کیو جو رڑیوں مارن کھول کری وینیو کہیں ویل کیو آسان کے آرام مارن جائن تو کہیں اتھارو متھو وردی ملن دی حالا ما وعد الرحمن وصدق المرسلون اے ماں رب رحمان جو وعدو آ او نمن نوارا دسو ماں اللہ جی قیامت مجھا نبی رسول تاگے سچو چوندہ کہاں چوندہ کادوں آئی قیامت ہنے اوہ دردناک دہارو آ پنجا ہزار سال جو دہارو تھی نو انہیں دہارے تے تجھی نظر ہی کانے پتو پوہ پوندی جو اج تو مذاق سمجھوں ویٹھو آئے جڑی جہنمی جہنم میں انہیں پگا جنتی جنت ماں لیو پائے پچھا کنن کل نفس بما سبت رہینت الا اصحاب الیمین فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین
کیڈو مزو ہے قرآن میں کھولے تو ہن کے دسو ہن کو حوال تو وٹھی دسو اج تو تو پوزن میں ہے نشن پتن میں ہے دنیا دے مگی میں ہے مال دے مگی میں ہے اولاد کے گھنو دسی کرے مال گھنو ہتھ کرے اللہ دے ذکر کے وساریو وچو ہے تڑے فرما دو یا ایو الذین آمنو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ایمان وارو نو جے ہلاکت میں تواں کے تہاں جو مال اے تواں جی اولاد ما اللہ دے ذکر کھاں مال پیارو نہ کجائیں اولاد پیاری نہ کجائیں ما خدا کے پیارو کجائیں تو ما رب وعدو کیو ہتو سا جنت جو ان اللہ استرا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علی حقا فی التوراۃ والانجیل والقرآن سمورا چو تو خدا جا وعدہ سچا ہن سمورا چو پان بھی سچو آ تو وعدہ بھی جہنم جو وعدو بھی کیوں تھی سچو آ او قیامت جو وعدو کی سمورا چو اوہو بھی سچو آ سمورا ہی چو تو جنت جو وعدو بھی سچو آ جڑی جہنم میں پگا جنتی جنت ماں لیو پائے پچھنن دیو تحوال تواں ہے دے اچنا نہ ونیا دنیا میں پٹ جا اچا کپڑا پائیں داو اج جہنم جو لباس تواں کے پارائے ہوئے ہوا گے پارایا ہوا دنیا میں ککڑ کوفتا قورمہ کھیندا ہو اج تھوڑا جو ون توہاں جی خوراک لا اکلون من شجر من زقوم فمالئون من البطون وشاربون شرب الہیم هذا نزلهم یوم الدین سچو آ قرآن کن گلائے ماسا اوہو ڈیم بھی یاد کیو جو جنتی جنت ماں لیو پائے جہنم کو پچھا کندا جھا چوندا ان کو پچھا کرے چوندا تا تواں نہ ہت اچنا نہ وننا تواں اچا کپڑا پائندا ہو تواں اچا کھادا کھیندا ہو کوفتا قورمہ اج چوہر جو ون تواں جی خوراک لا اکلون من شجر من زقوم فمالئون من البطون فشار هذا نزلهم يوم الدين نحن خلقناكم فلولا تصدقون أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون سچو قرآن کن دجھا مسا گلا پچھا کنن اچھا کھڑا کھینا ہو اج تھوہر جو ونتو آنی خوراکا او دنیا میں شربت پیتا ہو دنیا میں بوتلو پیتا ہو دنیا میں اچھا چھتا مچھا پانی پیتا ہو اج توانی لارت پون ٹکل توانگے پیاری تھی ونجے قرآن چھو فرمائے روندا بھی چوندا بھی بس اساں کاڑے ونجے ہی اساں جی بدبختی اساں دے غالب تھی وئی قالو ربنا غلبت علینا شکوتنا وکنا قوما ظالمين جدا اے رب اساں تے بدبختی غالب تھی وئی ہنے اساں کے باہر کڈو ربنا اخرجنا منها فان عدنا فانا ظالمون ڈاڈیاں تے جو سبحان اللہ چوندا اے رب اساں جا اساں کے باہر کڈ پوئتے موٹا ج نسدرو تے بو ظالم کاوڑ میں وردی ملندی کالخ سو فیھا ولا تکلمو ہا
ہٹو پرے ہیڈے کاڑے آیا ہو اج ماں خدا توانجا صدق کر بدھن دے لا تیار ہوں دنیا میں مجھو قرآن نہ ونیو اج ہیڈے ماڑے کاڑے آیا ہو اج ماں خدا توان کھوں بیزار ہوں دنیا میں مجھو مصطفیٰ جے غلامی کھوں محمود ہوا نمال کھوں محمود ہوا قرآن کھوں محمود ہوا اج ماں خدا توانجا دلان لا تیار ہوں وہ انی مانو جو کچھ بچو ڈاڑھیں دگر آئے ہو حلا حلی وس سمجھو جنتی جنت میں لیو پائے دوزخن کو پشا کرنا اتے تے تواں کے اونچا اونچا بسترا پلنگن تے آرامی ہوندا ہو گالی چن تے آرامی ہوندا ہو اج تے جنم جو لباس تواں کے وچھائے دینو ویو ہے روندا بھی اکھن مو پانی ہارے چوندا بس اسا چھا کیوں بھلا چھا دے کرے تواں ہڈے ویو اکھن مو پانی ہارے چوندا قالو لم نک من المسلین ولم نک نتم المسکین وکنا نخوذ ما الخائضين وكنا نكذب بيوم الدين يوم الدين حتى أتانا اليقين سچو قرآن كن چوندا ہک تا سان نماز نہ پڑھی سے بیو مسکین دروازے تے آیا دھکا دے موٹایو سے ایں بے نمبر میں غریبن کے کھادو نہ کھایو سے مسکینن کے کھادو نہ کھایو سے ایں پے نمبر میں سجو دی ہوٹلن تے وئی بکواس کرنا دے اساں کو قبر وسری وئی قیامت وسری وئی موت دے اساں جو دھیان نہیں ہوندو 50,000 سال دے دہاڑے دے اساں دی نظر ہی نہیں اج کالے ونجو اج انی اللہ دے آڈو اساں دی حاضری آئے جن دے آڈو کہ گالھن جی طاقت بھی کانے گا ہاں رتے والا اوہ محل یاد کر جو سارا نبی بھی نفسی نفسی بیا کندا وطن نہیں کہ گالھن جی مجال نہ ہوندی اوہ دی یاد کر اعلان تھیندو لمن الملک اليوم للہ الواحد القہار چاہیا کہیں کہ نوندی جے کو سوال جو جواب دے سوال بھی پان کندو سمورا چو تا جواب بھی پان دیندو کہ نا آئے کہیں کہ طاقت دا ڈھند گر آئے کیل گر آئے سب چوہن جی طاقت متھے آ انہی کرے فرما تو ان القوت للہ جمیعا ساری دنیا واریوں طاقتوں سمورا کٹھے کرو اوے ایک بر تھی پن اللہ جی طاقت بھی بر تھی پئے تو اوے طاقتوں نیست نابود تھی وے جو سب چو تو خدا جی طاقت انیا متھے آ ہتھ متھے کھڑی تے جو اللہ جی طاقت اللہ جی طاقت متھے تھی وہ بے پرواہ کیر گلائے ان سان فرما تو ومن کفر و ان اللہ غنی عن العالمین بے پرواہ بیا بے نیاز بیا قل ہو اللہ احد اللہ الصمد سمورا چوت بے نیاز بیا بے پرواہ بیا رحمان بیا رحیم بیا سخی بیا ہی چوت بردبار بیا انہو کان حلیما غفورا سمورا چو تو خدا بردبار بھی آہے آہے کنم اتے پکڑ کرے زانی زنا تو کرے اتے پکڑ کرے تو جو مرضی جو مالکا گردن توڑے تو ان مرضی جو مالکا سمورا چو ہی ان جی بردباری آ جو رعایت تو دے تاریوں پہ تو تارے وری بھی ہو من پوئتے موٹے تو مجھے محمد عربی جو امتی آدم معافی دئی جنتی بنایا سے آہے بردبار کنن فرعون جڑے ظالم سان بھی رعایت کئی تے من پوئتے موٹے پر نہ موٹو تے پانی میں گوتوئی ہک کھارائی نمرود جڑے ظالم سان بھی رعایت کئی تے من پوئتے موٹے ابراہیم نبی مو کئی ہن دے موسی نبی مو کئی پر ہن فکر نہ کیو آئی دے رب کے کاوڑ تے منڈڑے مشرق مارائی سمورا چو تے بردبار بھی آہے آہے کنن غفور بیا سمورا چوتر رحیم بیا
اے رحیم کنن عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم سمورا چو رحمان بیا رحیم بیا انہیں جے آدھو ضرور حاضری بھلنی دی تجھے بستری مکران پوری دنیا جا مانو تجھے جنت میں جن تبھی ماریو بچی پونیوں مانو کھتی پونا کو ماں محمد خوش نہ تھی نم کو کہڑے نبی جو امتی جنت میں ہوئے کو کہڑے پیغمبر جو امتی جنت میں ہوئے ماں ترے خوش تھی نم جی مہجا جنت میں سب انگو گھڑا ہو جن رب وائدو کے مجا پیغمبر گنتی نگر تو جا جنت میں سبکوں گھنا ہوں گا اے وائدو کے دیں قرآن میں اے پیغمبر ماں تو کے راضی کندم والا سو ویوتی کا رب کا وطر اللہ سب دا دھیان چو سبحان اللہ آہے قیامت تھیں گی کن ندا جمع سنگالا وڈو دردناک ڈہارو تھیندو کھیر پیا کمرن کھوں بچہ وسری ویندا سارا مانو بہوش تھی ویندا جیندی دھوڈی ویندی زمین قبرن مو موہ مقامن مو تھندا رڑیوں لکری وینیو پر اللہ جے طرفاں وردی ملندی تے اے اوہا قیامت تھو جے کو نہ منیندا ہو اج ڈسو ماں اللہ جی قیامت تے پتو پے ہو ہکڑا تھا چون دوزخ تھی درکو بشت تھی دلاسو درکو نہ ہے قرآن تو بدائے تا جہنم آہے آہے کنن فرمائے تو وسیق الذین کفروا الی جہنم زمرا آہے جہنم کن اور ورما تو ہاذی جہنم اللتی کنتم توعدون آہے جہنم کن مننو پوندی اے اوہو جہنم تھی جے جو رب چوندو ماں تواں سا وائدو کیو ہاذی جہنم اللتی یکذب بہ المجرمون یطوفون بینھا وبین حمیم آن فبأی آلائی ربکما تکذبان سمورا چو تو قرآن سچو آ جاتھوں کھولے اتوں رحمتا جاتھوں کھول اتوں برکتا جاتھوں کھول سمورا چو اتوں ہدایت ہی ہدایتا ہدایت شامی آگل آئے مسان آہے جہنم کنن ہکڑو لوہا تو بھی جہنم جے با جو نہ سہی سکدے مارے مارے تک قرآن تو ورمائے ہکڑی کھلت سڑی ویندی وری بھی چاریندا سون وری سڑی ویندی وری چاریندا سون یا تاں تے پئی سزا ہلندی رہندی جس تے سزا یا تو جی پوری تھے جے مومن آئے تے سزا کھائی وری بھی جنت میں ایندے جے مشرک آئے تے تو کے جنت کان ملندی چھو تے خدا مشرک دے متھوں جنت حرام کیا و من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنت ومعواہ النار سچو آ قرآن کن وہ بچا پان کے جے جہنم کو بچائنو تھی جہنم ڈاڈو دکھیو دی ہن باہ ہی ات باہ کچھ بھی کونے او 70 سا جہنم جی باہ انیا متھے دی ہکڑو لوہا تو نہ سہی سکدے اتواری باہ تے 5 منٹ ہتھ رکھ تے توں فلوس نہ لکری پونی ہو باہ تے تو کے کیری کرے شری نہیں کولا بن جی وینے وری ختم تھی وینے وری پیدا کندا سے وری کھلا سڑی وینجو وری بیچاریندا سے ایو عذاب ہل دو رہندی ہکڑو منٹ بھی تو تکلیف نہ سہی سکنے جاتے پانی نہ ملندی میٹھو تھدو پانی نہ ملندی شربت نہ ملندی رت پون ٹکائی دینی ویندی جہنم جو لباس پارایا ویندی اوہ محل یاد کر جاتے تھوڑ جو ون تجی خوراکا اوہ محل بھی تیاد کر جاتے خدا کو سوا کو سدب دھنوارو نہ ہوندی رب جے طرفاں وردی ملندی اے دے کاڈے آیا ہو دنیا میں مجھے قرآن نہ ونجو مجھے آخرت تے تواں کے یقین نہ ہو قیامت تے یقین نہ ہو مجھے قرآن
تے تواں کے یقین نہ ہو تا سمجھو پے تے جہنم بھی کونے کو قیامت بھی کونے کا موت ایندو وری اٹھندا سی کون ویا سے مٹ مریا سے تے چھٹا دے ماں خدا کے طاقت آ مٹی میں پیدا کیو ماں وری مٹی میں آنیندو ماں منھا خلقناکم وفیھا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخرى داگران تو جو سبحان اللہ ادا قرآن سچوانا گلائو ماسا یہ دسے تو فرمایا تو تم مٹی میں اٹھائیو ماں وری مٹی میں آنی دو ماں ہاں بدھی شد بدھی شد او وری انی مٹی ماں ماں خدا مانو کرے اٹھاری دو ماں یا مونجی طاقت ماکے سال نہ لگندا وڑن نہ لگندا ماکے مشورن کرن دی ضرورت کانے فرمایا تو قران مجید دے اندر انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون جیکڑے ماں اللہ کیسے جے ٹھان جو ہڑے گھر جو ٹھان جو ماں ارادو کنوا چواں تے تھی تو آشے جو تھی پوندیا ماں مشورہ کیسا نہ کنوا ماں صلاح کیسا نہ کنوا ماں ہڑی مخلوقات ٹھائیا آسمان پیدا کیوا زمین پیدا کیا سج پیدا کیوا چند پیدا کیوا لوہ پیدا کیو دم قلم پیدا کیوا ون پیدا کیا دم ڈھور پیدا کیا دم پکھی پیدا کیا دم جیت پیدا کیا دم او بلا سے تھک تے تھوندی کہ تھک انہی کے تھیندو جے کو نند کرے ماں تے جاگائی جاگاندو ولا یعوده حفظهما وهو العلی العظیم دادا دادا چو سبحان اللہ یہ چو تو خدا تھک جن کھوں پاکا سہیڑا بانا پیدا کیا دی جن پیدا کی انسان پیدا کی ملاک پیدا کی حوراں پیدا کی تھک تو تھوں دی خدا فرمائے تو ماں تھک جن خون پاک ہاں اہن بانن جی نگرانی دنیا جی نگرانی ماں رب کے نہ تھکائیں دیا سمورا چو تھک انہی کے تھی دو آجے کو نند کرے ان کے نندت نہ تھی اجے پر اونگھ بھی نہ تھی اجے جے کو جاگے ہی جاگے تو اللہ لا الہ سب دا دھیان تو چو سبحان اللہ او فرما دو اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذه سنة ولا نوم سمورا ماں تواں کھوں تو پچھاں تا اساں جو معبود کیڑا گلائے گلائے سو گھنا معبودن جو ہکڑو آ اساں جو معبود اوہو آ جے کو صدائیں جیرو آ ہا تو متھے کھڑوں کیڑا صدائیں جیرو سمورا چو ہر ہر مارے تک بین جے متھو موت آنین دو آ پان صدائیں جیرو آ بین تے فنایت ایندی چو پان کے بکاو تھو گالائیں دول گالائیں دول یہ نا بین کے کھارائیں دو آ پان کھائیں کھو پا پا او بین کے نند کرائیں دو آ پان اوگ کھو بھی پا پا بین کے چو بچڑا جنا تھیں کے جایا کے جمیاں ویا جایا ویا پان جمن جائیں کھو پا پا سب چو سبحان اللہ تو کھے کلے کلے جا امب کھارائیں دو تھی پان تو جے ہوا یت ام والا یت ام تو آگے ماں کھارائیں دو ہاں ماں کھین گو پاکوان تو کہ کھیر تو پیارے پان پیا رکھو پاکا لبن خالص سائغل شاربین یا کہیں جی تاری وا ڈاڑھا تگالا
اللہ فرماتو کہ کھیر پی آرہم ماکھیوں پی آرہم اللہ فرماتو میوہ کھار آیا مائے کھار کو کھار آیا مائے امب کھار آیا مائے نعمت نسان نواز مائے اللہ فرماتو جادے جو نظر کلے تو کہ مجھے تاری وی تاری و نظر دی بانا مائی آیا مجھے تاری و رہن دی سب چو سبحان اللہ وڈیرے جی تاریف پیر جی تاریف کاموڑے جی تاریف کی ہلندی اج آہے سبحان نہ ہوندو تاریف انہی جی کر جے کو چو سدائیں جیڑو آ کیڑا جیڑو ڈڑھن دا گالا توکھے ماکھے بچڑا دیندو آ کیڑ پان چو بچن کھوں بھی پاک گھر وارن کھوں بھی پاک لئی سک مسلی شین ان جے مثال چو کاشے آہے ہی کون آہے کنن تما عرض پہ قائم تو او دین بھی یاد کر جہیں بھی اللہ جے آڈو حاضری بھرنی پوندی کافر چوندو نمرا ہر گال کر کافر چوندو نمرا کھائی پی وٹھا ہاں مومن چوندو مرا موت پلی ہٹ پا پار چا درو برو ونی پنجے رب سا ملا ملو بھی ضرور آچو موت برحقا ترے فرمائے تو کئی وتکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون دادی ہم تو چو سبحان اللہ ایندو موت کن ڈاڑھن دا گالا اللہ فرما تو پیدا کرے وری ماری دو ماں وری جیاری دو ماں پان دے موٹائی دو ماں سبھن طاقتن جو مالک مائے ہاں ادا کیر آئین طاقتن جو مالک سب چون جی طاقت متھے آجیئے ونے سنگے کندو آ کنجی مردی علمی فرعون چے پیو مونجی مرضی ہی ائی پجا فرعون جو مرضی آ تے موسی کے جمن نہ جا پر جے جمیو تے کوہیں دو ماز پر اللہ جی مرضی آ بدھ جا خدا جی مرضی آ پیدا تے کندو ماز پر فرعون جے گود میں پال رہندو ماز یا کہیں جی مرضی ہلندی او تڑے ورما دو وما تشاؤنا الا ان یشاء اللہ الا ان یشاء اللہ رب العالمین مولا ورما تو جی تہاں جی مرضی ہوندی اوے نہ تھینو جی ماں اللہ جی مرضی ہوندی اوے تھینو ادا ماں سان گلا کہیں جی مرضی ہلندی نہ وڈیرے جی نہ پیر جی نہ کاموڑے جی ہیرے مارے تک نبیان جی بھی مرضی نہ ہلندی جاتے اللہ جی مرضی ہلندی کہ جی مرضی ہلندی ڈاڑھاں دگا لائیو پھر اکے نمرود جی مرضی آ تما ابراہیم کے باہ میں بھگڑا کرے شرینو ختم کرے شرینو مال اللہ جی مرضی آ تا نمرود کے ماں مندڑے مشر کو مارا ہے ابراہیم نبی جی لا باہ میں باغ بنائے شرینو تدہ فرما تو وما تشاؤن اللہ این یشاء اللہ رب العالمین ماں تو خوندو پوچھا کہیں جی مرضی ہلندی یوسف نبی جی بھارن جی مرضی آ تا ادے کے قتل کیوں خدا جی مرضی آ تا کسن کھوں بھی بچائیں دو ماز بڑھن کھوں بھی بچائیں دو ماز وہ کہیں جی مرضی ظاہر تھی سمورن ماں یوسف کے عزت وارو کہیں بنائے ہو دادیا ماں سانگالا زلیخان جے مکر رکھوں کہیں بجائے اس مصر جے مارکیٹ میں کہیں وکنائے اس مارے مارے کنڈے مصر جو گورنر کہیں بنائے اس سمورا چو جے کا انہی جی مرضی ہوندی انہی تھی نو تو جی مرضی نہ لندی مو جی مرضی نہ لندی اللہ جی چو مرضی ہلندی جی رب العالمین جی مرضی ہوندی کہنی مرضی ہلندی تو سمورا چو تو جہنم بھی انہی جو آ کہیں جو آ جہنم وہ محل یاد کر جو انہی جہنم میں پہنچائے ہوئے دو جہنم ان کے
جاتے سے تچکندر پانی دو جو جہنمی انہ میں ایندہ ویندہ پیا ادامہ تو کھون تو پشا تچکندر پانی میں برندر باہ جے میں جے مانو گھومن دو تو جان بچ دی دادیاں دادیاں تگارا ننڈے میں ننڈو جہنم ان کے عذاب یہ تھی دو جو جہنم جی جتی پارائی ویندی پائی دو ویندو اکھن من نور ویندو ہاں ہکری ست بیرتے وارا جہنم جی نسائی سکدے مشرک چھوچو آئیں غیرن جی پوجا چھوٹو کرے دردر تے چھوٹو دھکا خینو واتے اجو کندے کے بھی معبود سمجھو دی جھنڈے کے بھی معبود سمجھو دی قبر کے بھی معبود سمجھو ایتو آئیں مولن کے بھی معبود سمجھو ایتو آئیں کچھ کہیں جے تھے میں کو نہیں اسا سبنی جو معبود اوہو آ جے کو صدائیں جی ارو آ اللہ لا الہ الا ہو سب تو تہاں بھی ڈاڈا چو اللہ چو چو اللہ لا الہ الا ہو سمورا چو اوہو آ ہکڑو آ سب چو سبحان اللہ جو کوئی کو لے جے ست آسمان بنایا ست زمینوں بنائی جے بچڑا دینا جے پیڑی پیدا کئی جے کو نندرا تھو کرائے اوہو کیوا گلا گلا اوہو اللہ بیو کوئی کونے ہکڑو آ گران او ورما تو ہو اللذی یو سمرکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم ہوڈو وری جے داہ کیا یونس نبی مچھے جے پیٹ میں بھی ایہا داہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دادیاں تو چو سبحان اللہ سمورا چو لا جی جے تلوار گھمی تہکڑو بھی معبود نہ بچو ہاں ہر ہر مارے تک ناحق وارے معبودن جی ہڑ ہلی وئی ہاں کوئی نہ بچو الا انت مگر تو ہی ہاں مچھی جے پیٹ میں نبی بھی خدا کے تو سڈے تو پک حضر تو بدھندو تو اوہو بدھندو دادیاں تو چو سبحان اللہ تمہاں عرض پہ کہو مائیں تو اوہا مال یاد کر او جڑی جہنمی جہنم میں ویندا اڑو پانی تچکندر ہوندو جان جے کا پانی میں وئی اللہ اکبر قرآن تو فرمائے اوہے مانون او جن مجھے جہنم کے پورو کیوں ہو ہاذی جہنم اللتی یکذب بہا المجرمون یطوفون بینہا و بین حمیم آن فبأی آلائے اے ربکما تکذبان ہانے ماڑے تک یا ہی جہنم یو چاہو
يا جهنم جو ذكر چلا هاني پوئتے وري جيكو سجو رکوا سورة الرحمن جو ولمن خاف مقام ربه جنتان وبأي آلاء ربكما تكذبان ما دو زواتا افنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان سبحان الله سبحان الله جو جهنم جو ذکر بھی قرآن میں آ قیامت جو ذکر بھی قرآن میں آ آئے کل موت بھی قرآن میں آئے رب بدھائے تھو تما جیرو کرے مارین دو ماں اما جے پیٹوں بچو کرے پیدا کیوں ماں وری زمین تے گھمائیو ماں وری مارین دو ماں پان دے گھرائن دو ماں ایہا طاقت بھی ماں خدا کھے آ جو وری تا ماں مولن کھے ماں جیرو بھی کرے سگا تھو يا كنجي طاقتا ان جا دانا جي کو بے جارو شتینو آئے مارے تک اوہے مول دانا بن جیا ان دانا ما سارے سلے جی صورت بنائے ہک دانے ما سو دانا بنائے ہک من ما خلار ما پیدا کرے سگا دو تا مولن کے بھی ما رب جیرو کرے سگا دو آہے کنی اللہ ومحل بھی یاد کر او جدی سکرات لگئی زبان تاروں سان لگی ویندئی عزیز قریب متھوں ڈاڈھوں کرے پیاروں دئی ہکڑے لکمے کھان جی موکل بھی کان ملندئی اماں کے جدی سکرات لگندی آ بچا چوڑھاری ورائے ویندا اماں جا اکھن مو گوڑا کری پیندان چونی ماں کاڑے ونا اج مونجو وس نہ دو لے اے بچڑا جن کے ماں پالیو تھم جن کے تھنیو پیارم جن کے تڑکیم کرایم جا گند دھوتم جن کے کھیر پیارم جن کے مانیو کھارائم اج منجا بچڑا جوان تھان اج ما کاڑے وجا منجو وس نہ تھولے مجھے متھو موت جا مارو میٹھان ہکڑے منٹ جی بھی مہلت نہ ملندی اما کو گوڑا کری پوندا وہ محل یاد کر مارو موت جا پوتے نہ موٹندا بھلی سار گوٹھ عزیز قریب ابو اما مٹ ماد داڈو کرے پیارو دا پر مہلت نہ ملندی آهي كنل سكرات جي مال ياد کر اج گالائندو تو تے وکیل لگو پيو آهي سبحان يا زبان تارو سان لگي ويندي هيڙي پاني جي هڪڙي لقمي پيئڻ جي موڪل پاني جي هڪڙي ڀک پيئڻ جي موڪل نه ملندي ماني جي هڪڙي لقمي کھاڻ جي موڪل نه ملندي الله فرماتو امن هاذ الذي يرزقكم ان امسك رزقه بل لجوا في عتو سبدا دھن تو سبحان اللہ اللہ فرماتے ہیں سکرات وارے جی ماں روزی بند کیا آئے کو ماکھو سوا کو دانو تا کھا رہے دکھا رہے کا طاقت کانے کا جو ہکڑو لکمو کھا رہے سگے آئے کو انکے کو پیارے تا دکھا رہے رب نتھو گوڑائی تا اوہو پانی بھی پاسن کو وحی دی چھاتے وڈائی یاد کر وڈائی کئی تھی ملنو بھی ضرور تھی اوہا محل بھی تا یاد کر ادا مردا سے کنن خدا کرے مروں پر چو کلمے سان مروں چھا سا مروں ایمان سا خاتمو تھے نماز پڑھ دے موت جے ذکر کندے موت جے ترے فرما دو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون ایمان وارو ڈجو مال لاکھا جیے وا کے مجھے ڈجن جو حقا جدی مرو تو مسلمان تھی مرو
ادا مردا سے کلن اج پان تو تڑ کرے سبان کفن سنگے چانی پٹ تے سمارے بیا تڑ کرائی نہیں اج کپڑا پان تو پائیں سبان کفن جا کپڑا ڈھکایا ویندی اوا محل بھی تیار کر اج پان گھمندو تو وتے سبان جنازے جی کھت کھجی ہلندی اوا محل بھی تیار کر اج مارن میں ائے بنگلن میں ائے سبان کالے کلر میں قبر میں اچھلائی نہیں یا تے ہترو جارو بھی نہ رکھن نہیں دری بھی نہ رکھن نہیں تے ہوا اڑی لگے نتنگڑو بھی پوری دئی اوتے ہوایوں اڑے قسم نیو لگندئی جے ہن جے تڑ لگندے تے قبر بشت جو باغ بن گئی اے نہیں سب چو سبحان اللہ توڑے قبر قبر میں گتی پیا پر عمل سالیا تھی اندر جو اندر قبر ایڈی موکری تھی ویندی اکھ ڈریک تائیں جاتے تو جی نظر پئی پوندی ادا ایے منزلا تڑے نصیب تھینیو جدی ہن جے کر لگدا چھا جے کر دا ڈنگلا قران جے کڈ مزا اوتے تھی جو جہنم بھی آہے موت بھی آ قبر بھی آ سمورا جو قیامت بھی آ جو پلسرات بھی آ آہے کنن پیری منگدر دکھی سنگے چانی سکرات تھی بدھو پیری مندر دکھی سکرات آ چھو تا سکرات میں مانو جو ہوں شلیو اندو آ پر این حکم آ شرعی حکم آ مجھے حضور فرمایو مٹر مائٹر تاں جو قریب الموت آیا تاں ڈاگیوں کرے نڑو پار نہ کڈو انہیں کے یہ نہ چو تا کلمو پڑو نن نن متا نہ کرے جے چو تو سکرات جو بے کڑمیا تاں وڈے آوازاں کلمو قرآن پڑو من ہن کے کا سمک جے کلمو پڑھی لڈین دو انجے تو ماں عمر جا گناہ معاف کیا سنو موت ہی ہوا سب چو سبحان اللہ سکرات بھی دکھی تھی آ یاد رکھی چھد جاتے عزیز قریب مانو سنانے نہ سکدو آ ہاں خوش نہ ہوندو آ سمورا تو جس تے متھو آسانی نہ تھے کترا مہینن جا مہینہ پیا ہوندان عزیز قریب متھو انتظار میں جان ویو مہینن جا مہینہ گزری ویندان سکرات جی دکھی مندل پیری تھی بی مندل قبر تھی تی مندل پلسرا تھی جے تو جی سکرات واری مندل آسان آ تے قبر واری مندل بھی آسان تھی اے نہیں جے قبر واری مندل سکرات واری آسان تھی تے پلسرا تو بھی ایں ٹپی ویندے جے وجو چمکات دیندی آہے ایڈو جہنم پیو گاجوں کندو متھوں پلسرات ہوندی ایک ایڑا بھی ہوندا جے وجو وانگے ٹپی ویندا کہ بھلے گھوڑے وانگے ٹپی ویندا کہ اٹھن وانگے ٹپی ویندا جے سنگ چانی تکھی ہوا وانگے ٹپی ویندا خدا کرے اوہ ڈین تھے جو خدا اتوں بھی پار کرے ڈاڈیا آمین چو باقی جے کو ہیٹھ کیو تو وڈھ جی کپ جی جہنم میں خدا بچائے آمین تجو ہاں بچو یہ تڑے مندلا نصیب تھی نہیں جڑی ہن جے کڈ لگنے مزو تھی قران میں وہ اہڑی جنت ملندی جاتے تجو عقل حیران تھی ویندو اللہ فرماتو وا ازلفت الجنت للمتقین جدی نیکو کارن جاڑو بشت بہارے ویندو عمر جا دکھون کو گھڑی میں لئی ویندا او بلا دے تجھے جنت میں شاہ ہوندو فرماتو ان المتقین فی جنات و عیون ادخلوها بسلام آمنین و نزعنا ما فی صدورهم من غل اخوانا على سرر متقابلین لا یمسون فی نصب وما هم منها بمخرجين سب دا دھیان چو سبحان يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير
اللہ سے فرما تو جے اللہ سے فرما اوہ شخص جن ایمان آندو اے عمل صالح کیا ان کے اڑی جنت میں داخل کندم جن جے تا نہریو جو ہیں اللہ فرما تو نہرن وارو بشت دینو مان پتہ جا وگا تے پارایا ونن قران تو فرمائے تے موتی تے پارایا ونن قران تو فرما سونا جا کنگن بھی پارایا ونن سمورا تو خدا جی جنت نعمت اللہ بھری پیا باغ میوا نہریوں پٹ جا وگا حضور جو بھاکر نبی جو دیدار آب حوض کندر سمورا تو جنت کے روبرو اللہ جو دیدار بھی تھینو کیرن کے پشتری نیتے والے من خاف مقام ربی ہی جنتان رب ای آلا رب کما تو کلبان اللہ فرماتو جے کو مجھے آدھو بین خوندنو انہیں جے لائے ماں دبل باغی تنوارو بشت تیار کیوں آ اللہ تعالیٰ ہمان ساکھے اوہے بشت جو ماریو نصیب کرے چو جے کے قرآن میں بدائیں تھے آمین تے چو آمین تے چو اج وڈو فتنہ فساد لگو پیو آ زنا چوٹی کہیں بیٹھی آ چوری جوا ہر برائی عروج تے آ مانو ایں تھا کسن جی بکری کس بھی ہن قرآن شجو آ در بدر تڑی ہن تنجے کرے قرآن کے چمڑو تے اڑی ماری سون جو اللہ نصیب کندو جاتے جیں سے جی طلب تھیندی اوہ میں وہ اچھی اگے حاضر تھی سب چو سبحان اللہ ہتوں جے باغن جو تاما متھن ہاں پارا ہیٹن پر جے کہ جنت میں باغ بہاریا تھی خدا ان جو پارا متھے تاما ہی لڑکن جو پیوں ہیٹوں نہریوں پیوں اگے وانجو جاتے جنت جی دل گھرندی تے میں وہ اچھی اگے حاضر تھیندی سب چو سبحان اللہ پتے کھا جھلوارو کن ہوں دی ماں خدا جی جنت جے کا نعمت انسان بھری پیا بانا یکی گھروں تھی گھرتا ماں جائے وٹھن میں دوں تھک دے ماں خدا جڑ میں نہ تھک دعا ہے اللہ تعالیٰ مجھے حاضری تہاں جی منظور فرمائے تہاں سانجے مال میں ایمان میں رزق میں بچن میں برکت کرے آخر دعوانا الحمدللہ رب العالمین